ئىپادىسى شۇنىڭ نېمىسى. ھەم بىز ئەسلى، مەن تازا ھېلىقى ئۆزەمچەمدە بۇنىڭ، بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولدى، بۇنى ئاتايىتىن بىر دوپپىنى ھېلىقى بايرام قىلىشنىڭ نېمە ھاجىتى دەپ ئويلىغانتىم. كېيىن بۇ ۋەقە چىققاندىن كېيىن ھېچنېمىنى ئويلىماي ئوقۇغۇچىلىرىمغا كىيىڭلار دەيدىغان بولدۇم يەنى. بۇ مۇشۇنداق بىر نەرسىنىڭ سىمۋولى، يەنى بىر ھېلىقى ئۆزىنى ئىپادىلەشنىڭكى سىمۋولى بولغانلىقى ئۈچۈن بىر كىملىكنىڭ بەلگىسى دەپ قارالغانلىقى ئۈچۈن ئاشۇنداق بەك قارشى ئىدىم ئەمدى. ئاندىن كېيىن بۇ نېمىنىڭكى، يەكەندە دوپپا بايرىمى قىلدى. بۇنىڭ سەۋەبى نېمە دېسە، بۇنىڭ سەۋەبى سودا. ساياھەتچىلىك. سودا ۋە ساياھەتچىلىكنى جانلاندۇرۇش ئۈچۈن يەكەندە، بۇ يەكەننىڭ دوپپىسى، ما ھېلىقى نېمىلىك دوپپا. ما ئابدۇقادىر جالالىدىن كېلىپ چىققان دوپپا يەكەننىڭ دوپپىسى. بۇ دوپپا قەشقەردە يەكەندە ئانچاق كىيىلىدۇ ئەمدى. ھەم بۇ كېيىنكى دەۋرلەردە پۈتكۈل قەشقەر بويىچە، قەشقەر ۋىلايىتى بويىچە دوپپا كىيىدىغان ئادەم ئازلاپ كېتىپ، دوپپىچىلار ئىشسىز قالدى، نۇرغۇن دوپپىچىلار. دوپپىچىلار ئىشسىز قالغاندىن كېيىن ئەنئەنىۋى ھۈنەر سەنئەت ئاجىزلايدۇ. ئەنئەنىۋى ھۈنەر سەنئەتنىڭ ئاجىزلىشىشى ساياھەتچىلىكنىڭ تەرەققىياتىغا سەلبىي تەسىر كۆرسىتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە ھۆكۈمەت ئوتتۇرىغا چىقىپ، ئاندىن ئابدۇقادىر جالالىدىنلارنى تەكلىپ قىلىپ، چوڭ بىر بايرام قىلىپ، ئاندىن دوپپا بايرىمى قىلدى. ئەمدى بۇ 2015 شۇنداق بولغان. 2016چۇ ئۇنداق بولمىدى. 2017چۇ ئۇنداق بولمىدى. نېمە ئۈچۈن دېسە، ھازىرقى ۋەزىيەت سەۋەبىدىن مۇشۇنداق ئەمدى. بۇ يەردە بىر ھېلىقى مۇرەككەپ بىر جەريانلار بار. يەنى ھۆكۈمەت ھەرىكىتى، خەلقنىڭ كىملىكىنى ئىپادىلەش ھەرىكىتى دېگەندەك بىر مۇرەككەپ بىر جەريان بار. ھەر يىلى 5-ئاينىڭ 5-كۈنى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭكى دوپپا بايرىمى. بۇ بايرام 2009-يىلى 5-ئاينىڭ 5-كۈنى ئۈرۈمچىدە ئۇيغۇر زىيالىيلىرى تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان. شۇنىڭ بىلەن بىرگە بۇ بايرام 2010-يىلدىن باشلاپ رەسمىي تەبرىكلىنىشكە باشلىغان. دوپپا بايرىمىمىزغا مۇبارەك بولسۇن. بۈگۈن سىلەرگە سۇنماقچى بولغىنىم ئۇيغۇر دوپپا بايرىمىنىڭكى ئۆزى ۋە ئارقا كۆرۈنۈشى، ۋەتىنىمىزدىكى دوپپا بايرىمى ئۈچۈن ئويلاشتۇرۇلغان پائالىيەتلەر، دوپپا، يەنى بۆكنىڭكى كېلىپ چىقىش تارىخى، تۈرك قەۋملىرىدە دوپپا، ئۇيغۇر رەسساملىرىنىڭ قەلىمىدە ئۇيغۇر دوپپىلىرى، بۇرۇنقى ۋە ھازىرقى ئۇيغۇرلاردا دوپپا كىيىش شەكىللىرى، ئۇيغۇر دوپپىلىرىنىڭ تۈرلىرى، يىگىت ۋە ئەرلەر دوپپىلىرى، ئاياللار دوپپىلىرى ۋە ئۇيغۇر دوپپىلىرىنىڭكى ئۆزگىچە مەنىلىرى ۋە ئالاھىدىلىكى ھەققىدە قىسقىچە توختىلىپ ئۆتىمەن. بايام دەپ ئۆتكىنىمدەك، تۇنجى رەسمىي تەبرىكلەنگەن ۋاقتى 2010-يىلى 5-ئاينىڭ 5-كۈنى، بىزنىڭكى ۋەتەننىڭكى ھەر قايسى چوڭ شەھەرلىرىدە رەسمىي تەبرىكلەنگەن. دوپپا بايرىمى 2009-يىلى 5-ئاينىڭ 5-كۈنى دوپپىنىڭكى تەشەببۇسچىسى تاھىر ئىمىن تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان. بۇ پىكىرنى ئاپتونوم رايونلۇق مەدەنىيەت نازارىتى، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى، شىنجاڭ پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتى فىلولوگىيە ئىنستىتۇتى، بۇ ئۈچ ئورگان ھۆكۈمەت ئورگىنى سۈپىتى بىلەن قوللاپ بەرگەن. ئۇنىڭدىن باشقا، ئۇيغۇر زىيالىيلىرىدىن ئىسلامجان شېرىپ، ئىمىن تۇرسۇن، ئابدۇبەسەر شۈكرى، ئابدۇقادىر جالالىدىن، ھەسەنجان ئابلىز، يارمۇھەممەت تاھىر تولۇق، بۇ مۇھىم شەخسلەر بۇنى بار كۈچى بىلەن قوللىغان. ئۇنىڭدىن باشقا، بۇ بايرامنىڭكى قانۇنىي زېمىنگە ئولتۇرتۇش ئۈچۈن، يەنى ئادۋوكات ياسىنجان تەلەت بۇنىڭ قانۇنىي رەسمىيەتلىرىنى بېجىرگەن. بۇ بايرامنىڭكى ۋەتەن ئىچىدە پۈتۈن خەلقلەرگە ئاڭلىتىشىغا ۋە ماددىي جەھەتتىن قوللىشىغا نۇرغۇن شىركەتلەر، ئۇيغۇرلارنىڭكى تاراتقۇ ۋە تور بەتلىرى ئىنتايىن ئاكتىپ ئاۋاز قوشقان. مەسىلەن، قايسى شىركەتلەر دېگەندە، ئۇيغۇر شىركەتلىرىدىن دەرمان، ئىزچىلا، فۇرقان قاتارلىق شىركەتلەر بۇنى ئىقتىسادىي جەھەتتىن قوللاپ بەرگەن. مېدىيا تاراتقۇ شىركەتلىرىدىن سەلكىن، دىيارىم تور بەتلىرى بۇلارنى ئىنتايىن كۈچەپ تەشۋىق قىلغان. 2009-يىلى 5-ئاينىڭ 8-كۈنى مەركىزىي خەلق رادىيو ئىستانسىسى بىزنىڭ ۋەتىنىمىزگە ئاڭلىتىش بېرىپ، دوپپا بايرىمىنىڭ ۋە ئۇيغۇر دوپپىنىڭكى مەدەنىيىتى ھەققىدە تونۇشتۇرۇش ئېلىپ بارغان. بۇنىڭ بىلەن بىرگە، 2009-يىلى ئوتتۇرىغا قويۇلغان بۇ پىكىرلەر 2010-يىلى 5-ئاينىڭ 5-كۈنى ئۆزىنىڭ تۇنجى قېتىملىق دوپپا بايرىمىنى تەبرىكلىشى بىلەن ۋەتەن ئىچى سىرتىدا قانات يايغان. ھازىر ۋەتەندە نۇرغۇن تور بەتلەر ئېتىلىپ قالغان بولغاچقا، 2009-يىلدىكى ۋە 2010-يىلدىكى بۇ بولغان سورۇندىكى ئادەملەرنىڭ رەسىملىرىنى تېپىش ئىمكانى بولمىدى. ئەمما 2011-يىلى ۋە ئۇندىن كېيىنكى بولغان ۋەتەندە بۇ دوپپا بايرىمىنى تەبرىكلىگەن بىر قىسىم سۈرەتلەرنى كۆرۈپ ئۆتىمىز. بايامقى دەپ ئۆتكىنىمدەك، تەشەببۇسچىلىرىدىن ئابدۇقادىر جالالىدىن، يالقۇن روزى ۋە باشقا ئادەملەر سورۇندا ئولتۇراپتۇ. يەكەندە ئېلىپ بېرىلغان بىر پائالىيەتكەن. ئۇندىن كېيىن قەشقەردىمۇ 2015-يىلى كەڭ كۆلەمدە بىر دوپپا بايرىمىنى تەبرىكلەش پائالىيىتى ئېلىپ بېرىلغانىكەن. بايام كۆرۈپ ئۆتتۇق، ئۇيغۇر مەدەنىيىتى، ئۇيغۇرلارنىڭ تىلى ۋە ئۇيغۇرلارنىڭ كىملىكى خىرىسقا دۇچ كېلىۋاتقان بۇ خىل پەيتتە، 2009-يىلى ئوتتۇرىغا چىققان بۇ تەشەببۇس بىلەن ئۇيغۇرلار يېڭىدىن ئۆزىنىڭكى مەدەنىيىتىنى قوغداش يېڭى دولقۇنى بىر قېتىم يۈكسەلگەن. ئەمدى دوپپىنىڭكى كېلىپ چىقىشى ھەققىدە نۇرغۇن ماتېرىياللار بولسىمۇ، ئەمما ئېنىقسىز. ئەڭ دەسلەپ تۈركلەر دىۋانىدا دوپپا، بولۇپمۇ بۆك ھەققىدە ئۇچۇرلار بېرىلگەنىكەن. بولۇپمۇ قىزغىلىچ بۆرك، يەنى جىيەكلىك بۆك، سۇغارلاق بۆرك، يەنى ئۇزۇن قالپاققا ئاساسەن بىر سۆزلەر باركەن دىۋان لۇغەت تۈركتە. ئۇنىڭدىن باشقا ئۇيغۇر مەدەنىيەت تەتقىقاتچىسى ئابدۇرېھىم ھەبىبۇللا ئۆزىنىڭكى ئۇيغۇر ئېتنوگرافىيىسى دېگەن كىتابىدا بۆكنىڭكى تۈرى كۆپ، شەكلى ھەر خىل، ئۇنىڭ قەدىم شەكلىنىڭ قانداقلىقى ھازىرچە نامەلۇم. ئەمما پېشقەدەملەرنىڭكى دېيىشىچە، قەدىمكى بۆكلەر سىدام، كېسەكسىز، تالالىق بولۇپ، بۆك كېيىنچە دوپپا دەپ ئاتالغانلىقىنى يېزىپتۇ. بۆكنىڭ كېلىپ چىقىشى ھەققىدە، يەنى ئۇيغۇرلار تۈركىي مىللەتلەرنىڭكى چېدىردا ياشىغانلىقى، ئۇندىن كېيىن بۇنى چېدىرنىڭ نېمىسىنى ئۆزىنىڭكى تەڭرىنىڭ تامغىسى دەپ قارىغانلىق سەۋەب تۈپەيلىدىن دوپپىنىڭكى مۇشۇ بەلگىدىن ئىلھاملىنىپ تۇرۇپ ئوتتۇرىغا چىققان دېگەن كۆز قاراشلارمۇ بار ئىكەن. ئۇيغۇر دوپپىلىرى، بولۇپمۇ باش كىيىملىرى ئۇيغۇرلارنىڭكى مىللىي سىمۋولىغا ئايلىنىپ قالغان. چۈنكى ئۇيغۇر دوپپىلىرىنىڭكى تۈرلىرىنىڭ كۆپلۈكى، تىكىلىشىنىڭ ئىنتايىن نەپىس ۋە چىرايلىقلىقى ئالاھىدە گەۋدىلىنىپ تۇرىدۇ. يەنە بىرگە ئۇيغۇرلارنىڭكى دوپپىلىرى باش كىيىمى باشقا تۈركىي مىللەتلەرگىمۇ يېيىلغان دېگەن كۆز قاراش باركەن. مەسىلەن، ئۇيغۇرلاردا بولۇپمۇ ھازىرقى كەڭ كۆلەمدە كىيىۋاتقان قىز-ئاياللارنىڭ دوپپىلىرى ئەينى ۋاقتىدا سەلچۇق دۆلىتىنىڭكى ئاياللىرىمۇ تەرىپىدىنمۇ قوللىنىلغان دېگەن كۆز قاراش مەۋجۇت. كۆرۈپ تۇرۇۋاتىمىز، دوپپىنىڭكى تۈرلىرى، يەنى ئۇيغۇرلاردا دوپپىنىڭ تۈرلىرى ھەقىقەتەن كۆپ. تىكىلىشى ئىنتايىن سىپتا، رەڭدار، ئىنسانغا ئىنتايىن جەلپ قىلارلىق بىر تۇيغۇ بېرىدۇ. ھازىر پۈتۈن تۈركىي مىللەتلەردىكى، ئاساسلىق تۈركىي مىللەتلەردىكى دوپپىلارنى، باش كىيىملەرنى كۆرۈپ ئۆتىمىز. بۇ كۆرۈۋاتقىنىمىز ئۇيغۇرلارنىڭكى قوللانغان دوپپىلىرى. ئۇندىن كېيىن ئۆزبەكلەرنىڭكى دوپپىلىرى. بۇلارنىڭ كۆپ ئىزدىدىم، بۇ رەسىمنى تاپالىدىم. يەنى ئۆزبەكلەرنىڭكى دوپپىلىرى ئۇيغۇرلارنىڭكى دوپپىلىرىدەك ئىشلىنىشى ئۇ قەدەر بەك سىپتا ۋە نېمە ئەمەسكەن، ئەمما بىزگە ئوخشاپ كېتىدىغان بىر قانچە دوپپا بار. تۈركمەنلەرنىڭكى دوپپىلىرى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. قازاقلارنىڭكى دوپپىلىرى. قىرغىزلارنىڭكى دوپپىسى يوقكەن، قالپىقى بار دەيمىز ئەمدى. ئۇندىن كېيىن ئەزەرىيلەرنىڭ دوپپىلىرى خېلى كۆپكەن. يەنى دوپپىغىمۇ قازاق، قىرغىزغا قارىغاندا بايكەن ئۇلار. چۈنكى يەرلەشكەن يەردە ياشىغانلىقى ئۈچۈن. تۈركىيە تۈركلىرىنىڭمۇ ئەسلىدە دوپپىلىرى خېلى تۈرلىرى كۆپكەن. بۇلار ھازىر كېمىيەۋاتىپتۇ بىلىمىز. ئەڭ بىلىدىغىنىمىز ئوسمانلىنىڭكى دوپپىسى، تەككىسى. بىزگە ئەڭ مەشھۇر. تۈركلەرنىڭ دوپپىسى دېگەن ئاشۇ ئېسىمىزگە كېلىدۇ، ئوڭ تەرەپتىكىسى. ئۇنىڭدىن باشقا سول تەرەپتىكى رەسىمدىكى دوپپىلار مەۋجۇتكەن. بۇلارمۇ تۈركلەرنىڭكى، ئاناتولىيەدىكى تۈركلەرنىڭ كىيگەن دوپپىلىرى. يەنى بۇلار ئەزەرىيلەرنىڭكى تۈركمەننىڭ دوپپىلىرىغا بىراز يېقىن كېلىدۇ. ئۇندىن كېيىن قارايدىغان بولساق، قىزلارنىڭكى دوپپىلىرى، ئاناتولىيەدىكى تۈرك قىزلىرىنىڭ دوپپىلىرى ئىكەن بۇ. قارىساق، بىزگە ئەڭ تونۇشلۇق بولغان مۇقام رەسىمى، 12 مۇقام رەسىمىدە دوپپىلار، ئۇيغۇرلارنىڭ باش كىيىملىرى ئىنتايىن بەك چىرايلىق سىزىلغانىكەن، ئوبرازلىق. يەنە باشقا رەسىملەرگە قاراپ باقايلى، غازى ئەمەتنىڭ سىزغان رەسىملىرىگە. بۇلاردىمۇ ئاساسەن ئۇيغۇرلارنىڭ باش كىيىملىرىنى ئىنتايىن گەۋدىلىك سىزىپتۇ. بۇ ئەمدى يېقىنقى زاماندا سىزغان رەسىم بولغان بىلەن، ئەسلىدىكى ئۇيغۇرلارنىڭ كىيىم-كېچەكلىرى، دوپپىلىرى، باش كىيىملىرىنىڭكى ئەسلىدە قانداق ئىكەنلىكىنى ئىپادىلەيدىغان بىر سىمۋوللۇق رەسىملەر. ئەمدى بۇرۇنقى ئۇيغۇرلارنىڭكى دوپپىلىرىغا قاراپ باقىلى. دوپپا كىيىش شەكلىگە قاراپ باقايلى. شۇ رەسىمدە تۈز كىيگەن، مەسىلەن، مۇنداق ئەمەس-دە، مۇشۇنداق تۈز كىيگەن دوپپىنى. بۇرۇنقى ئۇيغۇرلار مۇشۇنداق كىيەتتىكەنتۇق. شۇ يەكەندىكى دوپپا كىيىدىغان ئائىلىنىڭكى دوپپا كىيىش شەكلىكەن، مەسىلەن، كۆرۈپ باقساق. بۇ يۈز نەچچە يىللىق رەسىملەر، ئەڭ ئاز دېگەندە. شۇ قىز بالىلار، شۇ كىچىك بالىنىڭكى دوپپا كىيىش شەكلىگە قاراپ باقايلى. بۇمۇ ئەڭ ئاز دېگەندە 100 يىللىق رەسىم، تارىخقا ئىگە رەسىملەر. بۇمۇ كونا رەسىملەردىن بىر تانىسى. پەقەت ماۋۇ يىگىتتىن باشقا قالغان دوپپىلارنىڭ ھەممىسى ئاساسەن تۈز كىيگۈلۈك. بۇ 60-يىللىرىدىكى ئۇيغۇر دېھقانلىرىنىڭكى رەسىمى ئىكەن. بىراز دوپپىنىڭ كىيىش شەكلىرى كېيىنكى ۋاقىتلاردا بىراز ئۆزگەرگەن. بۇ شۆھرەت مۇتەللىپنىڭكى دادىسى مۇزەپپەر مۇتەللىپ، قازاقىستاندىكى، نىڭكى دوپپا كىيگەن. بۇرۇنقى ئاساسەن ئۇيغۇرلارنىڭ كۆپىنچىسى مۇشۇنداق كىيەتتىكەن دوپپىلارنى. ھازىرقى ئۇيغۇرلارنىڭ دوپپا كىيىش شەكلى بىراز ئۆزگىرىپ، شۇ دوپپىنى يا ئوڭ قېشىمىزنىڭ، يا سول قېشىمىزنىڭكى ئۈستىگە توغرىلاپ كىيىدىكەنمىز، يا مانداق كىيىدىكەنمىز، ياكى مانداق كىيىدىكەنمىز. دەللا ئوتتۇرىغا كىيمەيدىكەنمىز ئەسلى. مەن ئوقۇدۇم ئۇنىڭ ماقالىسىنى. ئەڭ ئاز 15-20 باش ماقالە ئوقۇدۇم بۇ ھەقتە. يەنى دوپپا كىيىشنىڭكى شەكلى دەپ ئاشۇنداق دەپتۇ. يا بۇرۇنقى ئۇيغۇرلاردەك مۇشۇنداق كىيىشىمىز كېرەككەن. ياكى بولمىسا بىر تال قېشىمىزغا توغرىلاپ كىيسەك توغرا بولىدىكەن دەپ دەيدۇ. بۇ گۈزەللىك، ئېستېتىك نۇقتىسىدىن ئۇيغۇرلار ئاشۇنى توغرا دەپ قاراپتىكەن. باشقا يازماپتۇ مەنبەلەردە. يەنى دوپپىلارنىڭكى ھەقىقەتەن ئۇيغۇرلار تۈركلەرنىڭ ئىچىدىكى ئەڭ بۇرۇن شەھەرلەشكەن، ئەڭ بۇرۇن مەدەنىيلەشكەن بىر خەلق بولغان بولغاچقا، ئۆزىنىڭ كىيگەن كىيىملىرىگە، مىللىي كىيىملىرىگە بېزىلىشىگە ئىنتايىن ئەھمىيەت بەرگەن. يەنى بايام كۆردۇق، پۈتۈن تۈركىي مىللەتلەرنىڭ دوپپىلىرىنى كۆردۇق. بۇنىڭ ئىچىدە دەپ ئۆتكىنىمدەك ئۇيغۇرلارنىڭ دوپپىسى ئەڭ ياسىشى جەھەتتىن، مەسىلەن، تىكىلىش جەھەتتىن ئەڭ سۈپەتلىك ۋە رەڭدار خىللىرى ئەڭ كۆپكەن. مانا بۇ ئۇيغۇر قىزلىرىمىزنىڭكى بۈگۈنكى دوپپا كىيىش شەكىللىرى. ئۇيغۇرلارنىڭكى دوپپىلىرىنىڭكى تۈرلىرى چوڭ تۈرى جەھەتتە يەتتە تۈرگە بۆلۈنىدىكەن. شەكلى جەھەتتىن تۈزۈلۈشى، رەڭگى، جىنسى، كەسپى، كەشتىسى ۋە گۈلى جەھەتتىن يەتتە تۈرگە بۆلۈنىدىكەن. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئىسىملىرىنى دەپ ئۆتمەي. ئاندىن كېيىن دوپپىدا پەقەت ۋە پەقەتلا گۈل ۋە نەقىش بولىدىكەن، ئاساسەن. ئىنسان، ھايۋان، قۇش، ھاشارات ئوبرازلىرى يارىتىلمايدىكەن ئۇيغۇر دوپپىلىرىدا. ۋە ئاساسەن تۈرك مىللەتنىڭ دوپپىلىرىدا. بۇ ئۇيغۇرلارنىڭكى ئېتىقادى ۋە تۇرمۇش كۆز قارىشىغا مۇناسىۋەتلىك بولۇپ، بۇنىڭغا ھازىرغىچە ئۇيغۇرلار ئەمەل قىلىپ كەلگەن. بۇ ئۇيغۇر دوپپىلىرىنىڭكى تۈرلىرىنىڭكى بىر قىسمى. بۇ خىل جەھەتتە چوڭ 18 خىلغا بۆلۈنىدىكەن، ئەمما 100دىن ئارتۇق ئوخشىمايدىغان ئۇيغۇر دوپپىلىرى مەۋجۇتكەن. يەنى خىل جەھەتتە ئۇششاق خىللارغا، تۈرلەرگە بۆلسەك، 100دىن ئاشىدىكەن تۈرلىرى. كۈنىمىزدىكى ئەڭ كۆپ قوللىنىۋاتقان ئۇيغۇر قىز ئاياللىرىنىڭكى دوپپىلىرى يۇقىرىدىكىدەك. ئەڭ كۆپ كىيىلىۋاتقان دوپپىلار ھازىر. ھازىر كۈنىمىزدە ئەڭ كۆپ قوللىنىۋاتقان ئوغۇللارنىڭكى، ئەرلەرنىڭكى دوپپىلىرىنىڭكى تۈرلىرى يۇقىرىدىكىدەك. ئەڭ كۆپ بادام دوپپا، چىمەن دوپپا ۋە سىدام دوپپىكەن. بۇ سىدام دوپپىنىڭكى قىزىل، كۆك، مەسىلەن، ئۇندىن كېيىن يېشىل تۈرلىرى باركەن، ئۇنى تاپالمىدىم ئىنتېرنېتتە ۋاقىت مۇناسىۋىتى بىلەن. يەنى دوپپا كىيگەن ئۇيغۇر ئەر ۋە يىگىتلىرى. دوپپا ھەقىقەتەن ئۇيغۇرغا، يەنى ئاجايىپ يارىشىدىكەن. دوپپا كىيگەن بىر، مىللىي قىياپەت كىيگەن بىر ئۇيغۇر، مەسىلەن، ئەر بولسۇن ياكى ئايال بولسۇن، باشقىچە بىر زىننەت بېغىشلايدىغانلىقىنى ھەممىمىزگە ئايان. ئۇندىن كېيىن دوپپا سوۋغا قىلىش ئادىتى شەكىللەنگەن ئۇيغۇرلاردا. يەنى ئەقلىمىزگە ئەڭ كۆپ كېلىدىغىنى قىزلارنىڭكى ئوغۇللارغا، ئۆزى ياخشى كۆرگەن يىگىتلەرگە دوپپىنى سوۋغا قىلىش ئادىتى. بولۇپمۇ ئۆزى ئۆز قولى بىلەن تىكىپ دوپپا ھەدىيە قىلىش ئادىتى ئومۇملاشقانكەن. بۇ يىگىتنى قاراپ باقساڭلار ئىنتايىن خىجىل بولۇپ كېتىپتۇ، قوشۇلۇپ. ئۇندىن كېيىن ئۇيغۇرلاردا يۇرت چوڭلىرىغا، يەنى چوڭلارغا دوپپا ھەدىيە قىلىدىغان ئادەت شەكىللەنگەن. بۇ سورۇندا يۇرتنىڭ چوڭىغا دوپپا ھەدىيە قىلىۋاتقان كۆرۈنۈش. ئۇندىن كېيىن تويلاردا ياكى بولمىسا غەلىبە قازانغان ۋاقىتلاردا يىگىتلەرگە چوڭلارنىڭكى دوپپا ھەدىيە قىلىش ئادىتى شەكىللەنگەنكەن. تېخىمۇ مەدەت بېرىش، ئىلھام بېرىش يۈزىسىدىن. ئۇندىن كېيىن دوپپا كېيىنكى ۋاقىتلاردا 1940-يىللىرى ئۆزگىچە بىر مەنىگە ئىگە بوپتىكەن. يەنى بۇ تەبىئىي ئەمەسكەن-دە. ئەمدى بۇ ۋاقىتلاردا 1944-يىللىرى بۇ كوممۇنىست، سوۋېتلاردىن كەلگەن كوممۇنىزم ئىدىيىسى بىلەن كوممۇنىستلار قىزىل دوپپىنى كىيگەنكەن-دە. بۇلار ئەخمەتجان قاسىم قاتارلىق بىر قىسىم كوممۇنىزم ئىدىيىسىگە مەنسۇپ ئىنسانلار قىزىل دوپپىنى ئۆزىگە تاللاپ كىيگەنكەن. ئۇندىن كېيىن بۇنىڭغا قوشۇلمايدىغان بىر قىسىم ئۇيغۇرلار مۇستەقىل بولۇشنى، مەسىلەن، ئۆزىنىڭ مىللەتچىپەرۋەر ئۇيغۇرلار بادام دوپپىنى كىيگەنكەن-دە. ئوتتۇرىدا قېلىپ قالغان مۆتىدىل ئۇيغۇرلار بولسا نورمال، ماڭا ئوخشاش چىمەن دوپپا كىيىۋالغان. دوپپا ھەققىدە ئەڭ ئاخىرى دەيدىغىنىم، دوپپا ھەققىدە مۇنداق بىر كۆز قارىشىم باركەن، ئالاھىدىلىكى ھەققىدە. ئاساسەن ئۇيغۇر دوپپىلىرىنىڭكى ھەممىسىنىڭكى ئەستىرى قىزىل بولىدىكەن، كۆپىنچە. ئاساسەن. بۇ كوممۇنىزم بىلەن ئالاقىسى يوق. ئىچىنىڭ قىزىل بولۇشى كوممۇنىزم بىلەن ئالاقىسى يوق. ئىچىنىڭ قىزىل بولۇشى، بۇ فىزىك جەھەتتىن ئېيتقاندا، قۇياشتىكى ئىنفرا قىزىل نۇرنى توسىدۇ دەيدىغان كۆز قاراش مەۋجۇتكەن. بۇرۇن، مەسىلەن، قاراخانىيلار دۆلىتىنىڭ ۋاقتىدا، پەن تېخنىكىنىڭ ۋاقتىدا ئاشۇنداق قىلىپ ئويلانغانكەن. ئۇندىن كېيىن دوپپىلار، ئۇيغۇر دوپپىلىرىدا كۆپىنچە شەكىل جەھەتتىن پىرامىداغا ئوخشاش. يەنى تۆت قىرلىق، ئۈستى ئېگىز. بۇنداق بولۇشى فىزىك قانۇنىيەتلىرىدە پىرامىدا شەكىللىك ئىمارەتلەر، ئۆيلەردە دەرس ئوقۇسا ۋە دوختۇرخانا سېلىپ، مەسىلەن، كېسەل داۋالىسا، ئۈنۈمى ئىنتايىن ياخشى بولىدىغانلىقىنى فىزىكچىلار تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلۇپتىكەن. شۇ مۇناسىۋەتتىن بولۇشى كېرەك، ئۇيغۇرلار دوپپىنى، مەسىلەن، بۇ تۆت قىرلىق شەكىلدە، پىرامىدا شەكلىدە لايىھەلىگەنىكەن. دوپپا ھەققىدە ئىزدەنگەنلىرىمىز مۇشۇ قەدەر. خېلى جىق ماقالە ئوقۇدۇم. سورايدىغان سوئال بولسا، قىسقىغىنە بىر 5 مىنۇت سوئال-جاۋاب شەكلىدە ئالساق بولىدۇ. دوپپا ھەققىدە دەيدىغانلىرىم مۇشۇنداق تۈگىدى. بايرىمى ئەسلى ناھايىتى نورمال بىر ئۇيغۇرنىڭ دوپپا كىيىشى. تارىختىن بۇيان بىزنىڭ بىر مىللىي كىيىمىمىزنىڭ بىر قىسمىتى. ئەمما دوپپا بايرىمى دەپ بۇندىن كېيىن قۇتلايدىغان بوپتىمىز. بۇنىڭمۇ كېلىپ چىقىش سەۋەبى بار. قولدىن كېتىۋاتقان بەزى نەرسىلەرنى قوغداش ئۈچۈن مىللەت ئاشۇنداق بىر تەپكى كۆرسىتىدۇ. دوپپا بايرىمىمىزمۇ بوپتۇ، خۇشال بولدۇم. ئەمما ئۇ ھېلىقى كوممۇنىزم، كوممۇنىستلار قىزىل دوپپا كىيىدۇ، مىللەتچىلەر ماۋۇ بادام دوپپا كىيىدۇ دېگەن كۆز قاراشنى مەن تۇنجى سىزدىن ئاڭلىدىم. ھە، بۇ بۇنىڭ بىر ئاساسى بارمۇ؟ چۈنكى قىزىل ئەمەس، ھېلىقى جىگەر رەڭ. يەنى قىزىل دوپپا كىيگەن بىر ئۇيغۇرنى كۆرمىدىم بۈگۈنگىچە. ئاياللار كىيىشى مۇمكىن. ئۇ بۇرۇندىن تارتىپ بار بىر نېمە. مەسىلەن، غۇلجا تەرەپلەردىكى ئۇ مانچېستېر دوپپا دەيدۇ، بادام دوپپا، نېمە، قىزىل، بېغى رەڭ، قىزىل ئەمەس. بۇ كۆرۈشۈشنى مەن يەنە ھېلىقى بىر خىل بىر ئايرىشنىڭكى، بۆلۈشنىڭ بىر نېمىسىمۇ دەپ ئويلاپ قالدىم. بۇنىڭكى مەنبەسىنى مەن ئىزدەندىم. ئامېرىكىدا ياشاۋاتقان غۇلامىدىن پاختا، بۇ يىل 86 ياشقا كىرگەن ئاكىمىز. ئاشۇ ئاكىمىزنىڭكى كۆز قارىشى شاھىت ئىكەن، مەسىلەن، ھايات شاھىتلىرىدىن بىرسى. ئۇنىڭكى بەرگەن نېمىسىدە شۇ 40-يىللىرى شۇنداق بىر نەرسە ئوتتۇرىغا چىقىپتىكەن. بۇ تەبىئىي ئەمەس، سۈنئىي. يەنى ئۇيغۇرلار بىر-بىرسىگە قانداق مۇئامىلە قىلىشنى ئايرىش ئۈچۈن شۇ ۋاقىتتا، چۈنكى ئىككى خىل ئىدىيە، مەسىلەن، بولۇپمۇ كوممۇنىست ئىدىيە بىلەن مىللەتچى ئىدىيە بىر-بىرسىدىن نېمە قىلغان ئەھۋال ئاستىدا ئاشۇ گەپ چىققانكەن. ئەمما بۇ قىسقا ۋاقىت، 50-يىللىرى، 60-يىللىرىدىن كېيىن بۇ نېمە يوق كېتىپتىكەن. يەنى بۇنداق بىر ئىدىيە قالماپتۇ. مەسىلەن، ھازىر ھېلىمۇ ئۇنداق بىر نەرسە يوق. ئۇ، مەسىلەن، قىزىل، ئۇندىن كېيىن يېشىل ۋە كۆك دوپپا ئاساسەن غۇلجا تەرەپتە كۆپ كىيىلىدىكەن-دە. كېيىن ئۇنداق بىر نېمىسى قالماپتىكەن. پەقەت ئاشۇ ۋاقتىدا قىسقا ۋاقىتلا ئوتتۇرىغا چىققان بىر نېمە دەيدۇ. سۈنئىي. ھە، سۈنئىي. تەبىئىي ئەمەس. بۆلۈشنىڭ بىر ئۇسۇلى. ئەمما ھازىر ھېچكىم ئۇنداق دەپ ئويلىمايدۇ. مەيلى قىزىل دوپپا بولسۇن، يېشىل دوپپا بولسۇن، بادام دوپپا بولسۇن، يا چىمەن دوپپا بولسۇن، ھەممىسى ئۇيغۇرلۇقنىڭكى بىر سىمۋولى. ئۇيغۇر مەدەنىيىتىنى سۆيىدىغان، ئۆزىنىڭ مىللىتىنى سۆيىدىغان پۈتۈن ئۇيغۇرلار دوپپىلارنى كىيىۋاتىدۇ. يەنى ھازىر بۇنى سىزگە بىر ئايرىمچىلىق يوق. بۇ دوپپىلىدىكى نەقىشلىرىنىڭكى شەكلىنىڭكى ئوخشىماسلىقىنىڭ ئايرىم بىر مەنىسى بارمىكەن؟ مەن ئوقۇغىنىمدا بۇ بادام دوپپا ئەسلى نېمىكەنتۇق؟ ئاي. ئايغا سىمۋول قىلىپ قىپتىكەنتۇق. كېيىن ئۇ بادامنىڭ شەكلىنى ئالغانلىقىنى دەپتۇ. ئەسلى بادام دوپپىنىڭكى ئەتراپىغا يۇلتۇزغا ئوخشاش نۇقتا-نۇقتا نەقىشلەرنى قىلاتتىكەنتۇق بۇرۇنقى ئۇيغۇرلار. بۇنىڭدا ھېلىقى، مەسىلەن، ئايدىڭ كېچىدىكى بولغان گۈزەللىكنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن لايىھەلىگەنكەن. ئۇندىن كېيىن بۇ نېمە؟ ماۋۇ چىمەن دوپپا ئاساسەن گېئومېترىك شەكىللەرنى ئويلاپتىكەن. قىزلارنىڭكى دوپپىلىرى ئاساسەن نېمە؟ چېچەك، گۈل. ئۇندىن ئىلھام ئېلىپ قىلغان دەپ يېزىپتۇ. يەنى باشقا ئالاھىدە بىر نېمە يوقكەن، ئەمما پۈتۈن دوپپىلاردا يەنە نەقىش ۋە گۈل. ئۇنىڭ سىمۋولى. گۈزەللىكنىڭ، تەبىئەتنىڭ سىمۋولى ئاشۇنى كۆرگەنكەندە. بايا دېگەندەك ھاشارات، ھايۋان، قۇش، ئىنسان. تارىختىن بۇيان ھازىرغىچە پۈتۈن دوپپىلاردا ئۇنداق بىر نەرسە تەسۋىر يوقكەن. ۋە ئۇنىڭغا قەتئىي ئەمەل قىلغان دەپ يېزىپتۇ. مەن ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان ۋاقىتلىرىمدا نېمە ئۈچۈن بادام ئىشلەيدۇ دوپپىسىغا ئۇيغۇرلار دەپ بىر چەت ئەللىكلەرنىڭكى قىلغان بىر تەتقىقاتى باركەن، مۇشۇنى سوراپ كەلگەن. شۇ چاغدا ئۇ تەتقىقات ماقالىسىنى مەن كېيىن كۆرمىدىم، ئىزدەپ ئىزدىدىم، لېكىن تاپالمىدىم. قەيەردە قانداق چىققىنىنى ئۇقمىدىم. شۇ جەرياندا بىر تارىختا ناھايىتى چوڭ بىر كېسەل تارقىلىپ كېتىپ، ئۇيغۇرلار ياشىغان يەردە. بادامنىڭ ئۇلار ئۇ كېسەللىككە ياخشى كەلگەنلىكى، بادام يېيىلگەنلىكى، ئۇنىڭدىن كېيىن بادامنى ئۇلۇغلاپ، دوپپىسىغا ئىشلىگەنلىكىدەك بىر رىۋايەت باركەن دەپ ئاشۇنداق بىر نەرسىنى ئاڭلىغانتىم. ئەمما بۇ كېيىن راستمۇ يالغانمۇ دەپ ئىزدەندىم، بىر نېمە چىقمىدى. ئاشۇنداق بىر رىۋايەت. مەن ئوقۇغان ماقالىدە بايام دېگەندەك شۇ ئەسلى بىراز ئاي شەكلىدە، قىيپاش ئاي شەكلىدە لايىھەلەنگەن بولۇپ، كېيىن بادامغا ئاستا-ئاستا ئۆزگىرىپ كەتكەن دەپ يېزىپتۇ. ئەمما نېمە سەۋەبتىن بادامغا ئۆزگەرگەنلىكىنى دېمەپتۇ. بەلكىم سىزنىڭ دېگىنىڭىز توغرا بولۇشى مۇمكىن. ئىسمى بادام دوپپا. ئاي دوپپا. توغرا، توغرا. بادام دوپپا دېگەن بىر تېرىم بار. توغرا. شۇنداق بولۇشى مۇمكىن. ئەمىسە كۆپچىلىككە كۆپ رەھمەت ئاڭلىغانلار ئۈچۈن. مانا ئابدۇرېشىت ئابدۇلھامىد، شۇئان ئىستانبۇلدا تىجارەتلە uğraşıyorum. Eyvallah. Üniversite mezunu bir ticaretçiyim. Çok güzel. Zaten öyle oluyor. Ama bu arkadaşların bu programlarını düzenlemesini takdirle karşılıyorum. Genellikle destek olmaya, katılmaya çalışıyoruz. Önemli olan zaten sizlerin katılımı ve desteği. Peki Doğu Türkistan bayramları hakkında, mesela bugün bir Doppa Bayramı vardı ve Uygur mütefekkirlerini anma konferansı vardı. Evet. Uygur bayramları hakkında neler söylemek istersiniz? Yeterince bayramlar toplum içerisinde yer buluyor mu? Bayramlarınızı kutlayabiliyor musunuz? Ya da böyle bir fırsatınız var mı? Şimdi Uygur bayramı diye çok özel bir bayram yok. Genelde Uygur Türkleri de Müslüman olduğu için Müslüman dünyasında kutlanan bayramlar kutlanıyor. Türk dünyasında kutlanan bayramlar kutlanıyor. Yani Nevruz gibi. Evet. Onun dışında işte bizim genellikle yurt dışında, diasporada yaşayan Doğu Türkistanlılar olarak kutladığımız işte Doğu Türkistan Cumhuriyetlerinin kuruluş günleri var. Onları kutluyoruz. 1933, 33 ve 44'teki. Evet. Onun dışında işte bayramlar Türk dünyası ve İslam dünyasıyla aşağı yukarı aynı. Ama bu Dobba bence çok özel bir bayram. Bu Dobba bayramı Uygurlara has olan bir bayramdır. Şimdi bu Dobba Uygurların dünyadaki, yani yeryüzündeki bir kimliğidir. Şimdi bu başımdaki doppayı her nerede görürseniz görün, bu Doğu Türkistanlı bir Uygurdur diyebilirsiniz. İsterseniz dünyanın neresi olursa olsun fark etmez. Eyvallah. Yani bu bizim dışarıdan baktığı zaman kimliğimizi ifade eden bir belgedir. Yani bir, ne diyelim, milli bir giysimizdir. İyi. Peki efendim, o zaman biz sizin Dobba Bayramınızı tebrik ediyoruz. İnşallah bunu Doğu Türkistan'daki insanlarımız da özgür ve istiklallerine kavuşmuş bir şekilde yaşamaya İnşallah, inşallah. Ben teşekkür ederim. Sağ olun, sağ olun. Eyvallah. Dobba Bayramınız kutlu olsun. Çok teşekkür ederim. Çok sağ olun. Neler söylemek istersiniz? Doppa Bayramı eski zamanlarında olmamasına rağmen son 10 yılda Doppa Bayramı kutlanmakta. Son derece memnunum. Çünkü Doppa bütün Orta Asya Türk Cumhuriyetlerinin tamamında, Türk dünyasının tamamında başına giyilen en kıymetli, değerli bir el işlemesiyle yapılman bir başlıktır. Bu çok önemli bir başlıktır. Kendisi yuvarlak olmasındaki sebep yeryüzünün, dünyanın yuvarlak olduğunu, etrafındaki süslemelerin de gökyüzündeki yıldızları temsil ettiğini düşünüyorum. Çünkü insanın başı yüce bir varlıktır, taçtır. Çünkü Allah'a secde ederken insanın başı secdeye gidiyor. Bu nedenle insanın başı süslü, güzel, gösterişli olması lazım. Bunun için Uygur milleti tarihte, edebiyata, kültüre çok önem verdiğinden Uygur milletinin de baş tacı olan, başına giydiği bir şapka şeklindeki bir şeyi güzel bir şekilde günümüze kadar giyilip gelmekte. Bundan son derece memnunum. Eyvallah efendim. Bunun devamını diliyorum.